ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية، فادخلي في عبادي وادخلي جنتي۔ خرم آن روز کزین، خرم آن روز کزین منزل ویران بروم۔ طلبم۔ وز بئے جاناں بروم، راحت جان طلبم۔ وز بئے جاناں بروم، نذر کردم کہ گر آید بسری غم روزے۔ نذر کردم کہ گر آید بسری غم روزے۔ تا در میکدہ شادان و غزل خوان بروم۔ تا در میکدہ شادان و غزل خوان بروم۔ برادران عزیز، مروچی اے مجلس ایصال ثواب مجلس ہے۔ منی قابل احترام بزرگ اماں جان ءِ مرچی چارمی روچیں وفات ءَ را، آئی ءِ وفات ءَ چہ چقدر نقصان اور چقدر خلا ما وتی توکا محسوس کنگایاں، آ بیان کنگ نہ بیت۔ چند سال پیسر فقیریں اور درویشیں ابا جان وفات بیتگ ات، لیکن اماں جان ءِ موجودگی ءَ کمکے طبیعت ءِ توکا سکون ہست ات اور آئی ءِ گوما گوما استادان محترم، مرشدان کامل، آیانی موجودگی ہم باعث سکون ات۔ لیکن رفتہ رفتہ استادان محترم ہم یک پہ یک دنیا ءَ چہ رخصت بیتنت اور آئی ءِ گوما گوما مرشدان کامل ہم یکے بعد دیگرے دنیا ءَ چہ رخصت بیتاں۔ اور اشانی دعایاں چہ ما حصہ زرت نہ کو، اے دعایانی دروازہ بند بیتاں۔ لیکن پدا ہم اماں جان ءِ وجود مزنیں غنیمتے ات کہ آئی ءِ چہرہ ءِ چارگ ءَ چہ، آئی ءِ دیدار ءِ چارگ ءَ چہ مردماں را سکون قلبی نصیب بیتاں۔ بہرحال، موت یک انچیں چیزے کہ آ کسی ءَ را یلہ نہ دنت۔ سوائے خدائے قضائے سرا راضی بیگا دگہ چارے نیست۔ آ کہ شت از ما چہ، آئی ءَ راحت و سکون زندگی نصیب بیت۔ الموت راحت المومن۔ موت کہ ہستے مومن ءِ واسطہ یک راحتے۔ دنیا ءِ پریشانی، دنیا ءِ جھنجھٹ اور دنیا ءِ تکالیفاں تئی اور بیماری ءِ تمامیں پریشانیاں چہ آزاد بیت۔ لیکن پشکپتگیں مردمانی واسطہ اے ہبر یقیناً نقصان دہ ہے کہ نی گڑا دست شپانی دیم ءَ دعا ءِ واسطہ کئی چست بیت۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ فرزند وفات بی، چم ارساں پر بیتاں واجہ ءِ، دل غمزدہ بی اور فرمائیتے، العین تدمع والقلب یحزن وإنا بفراقك يا إبراهيم لمحزونون۔ فرمان کو کہ چم منی ارس ریچگایاں، دل منی غم زدہ ایں۔ فراقا چہ تئیگا ابراہیم، مرچی من باز پریشان آں۔ سید المرسلین، خاتم النبیین، محمد مصطفی، لیکن صدمہ آئی دلا را بھی رسیتے۔ ما ہم اتباع سنت رسول مطابقا اے لفظانی گوشگا مجبور ایں کہ بگوشیں کہ العین تدمع والقلب يحزن وإنا بفراقك يا أماه لمحزونون۔ عزیزان محترم، انسان نر باید کہ اے ڈولیں واقعاتاں چہ عبرت حاصل بکن اور وتی زندگی ءِ توکا ہنچیں تبدیلی پیدا بکن کہ آئی ءِ جنازہ وقتے کہ ہم چست بہ بیت و آ کندان بہ بیت۔ عزیزان محترم، چے من بیان بکناں کہ اماں جان چہ پیم دنیا ءَ چہ شو؟ آئی ءَ ہمینچو بھی مارا موقع نہ دات کہ ما شری ءَ آئی ءَ را چماں پر بکنیں، سیر ءَ بچاریں۔ اللہ وتی دوستان ءَ ہمے پیم ءَ بارت کہ ترا محسوس نہ بی۔ مئے شریں استاد و مئے شریں واجہ حضرت مفتی صاحب محمد عثمان بلوچ، آ و ہمے ڈول ءَ چہ دنیا ءَ چہ مئے چمانی دیم ءَ شو کہ مردماں محسوس نہ کو کہ عالم نزع کدی اتکا۔ سکرات چہ پیم ءَ، سکرات چیا را گوشاں؟ ہمے ڈول اللہ رب العزت آئی ءَ را آرام و سکون ءِ گوما چست کو۔ ہمے حالت اماں جان ءِ۔ کلاک یا 1.5 کلاک ہم پورا نہ داشتے، محسوس نہ بی کہ اماں جان رخصت بیگ ءَ۔ بہرحال، دعا ہمیش ایں کہ خدائے بزرگ و برتر منی اماں جان ءِ قبر ءَ را جنت ءِ باغاں چہ یک باغے بکن، آئی ءِ منازلاناں، درجہاناں بلند بکن۔ تہجد گزارے بیتا، تلاوت قرآن پاک کنوک بیتا، دلائل الخیرات ءِ ورد وانوک بیتا۔ ہچ صورت ءَ یک وقتے ہم خاموش نہ نشتہ بیتا۔ انشاءاللہ ایشانی مزد ءَ را اللہ آیانا نصیب کنت۔ عزیز محترم، میت ہر کسی توری بہ بی، موت ءِ سختی لازماً کاینت۔ حدیث توکا اتکا، وقتی کہ میت ءِ غسل دئیگ ءِ واسطہ غسال کئیت، غسل دئیگ ءِ واسطہ غسال کئیت، لوگ ءَ داخل بی اور میت ءِ سرا گیشیں چیزانا کشگ لوٹی۔ مندریکے دست ءَ انت کشیت، سہرے پر انت دور کنت اور آئی ءِ گدانا کشی۔ دنیا محسوس نہ کن، بلے آ میت یک فریادے کنگ ءَ۔ آ میت یک فریادے کنگ ءَ کہ کس نہ اشکنت۔ سوائے انسان اور جناتانی گا دگہ درست اشکن۔ میت چی گوشی؟ باللہ یا غسال، انزع ثيابي برفق فإن الساعة استرحت من مخالب ملك الموت۔ اے غسل دیو، خدائے واسطہ منی بدنا چی گدانا کشگائے، لیکن نرمی گوما بکشے، سبکی گوما بکشے، تکلیف مدے منارا کہ منی بدن ہازگیں، دنیگا تک موت زخم آئی توکا موجود ایں۔ وَإِذَا صُبَّ عَلَيْهِ الْمَاءُ ہر وھدی آپ پہ ریچگا لگنتے میت جسم سرا، پدا گوشی، باللہ قسم ترا رب او غسال، لا تمسني قويا فإن جسدي مجروح من نزع الروح۔ اے غسال، خدائے واسطہ منی بدنا را ترند ترند مان، گویا کہ ملتار۔ اے مسمجھ کہ مرچی یک بے جانیں جسمے ادا موجود ایں اور خاموش ایں، تو بے پرواہی سرا غسلے بدیے۔ منی تمامیں بدن آزگے، نرم نرم منی بدن ءَ را بشود۔ غسلا چہ فارغ بی، کفنانی توکا وقتی کہ مان کنتے میتارا اور آئی پادانی نیمگا وقتی کہ بند، گویا گدے ٹالا را زیرے، گدے چنڈی زیرے، کفنا را بندگا لگی۔ دل مانگے کہ سرینانی بہتے اور آئی را ہم ببندی، فوراً آ گوشی، باللہ علیک یا غسال۔ سوگندی ترا او غسال، لا تشذ کفن راسی۔ منی سر نیمگے کفن ءَ را یبرے مبند، حتی یری وجہی اہلی و اولادی و اقربائی، تاکہ منی آخری دیدار ءَ منی چک بچارنتے، منی عیال بچارنتے، منی مردم بچارنتے، منی عزیز بچارنتے۔ وإن هذا آخر رؤیتی لهم۔ اے منی آخری دیدارے کہ چارنتے، رندا حشر تک منا نگندنتے۔ الیوم افارقهم ولا اراهم الی یوم القیامہ۔ مرچی من اشاں چہ جدا بیگایاں اور من اشاں پدا دوبارہ قیامتا چہ پیسر دیست نہ کناں۔ میت وقتی کہ لوگا چہ در کنگ بیتے، نادی باللہ یا جماعتی لا تعجلونی حتی اودع داری و اہلی و اولادی و اقربائی۔ جنازہ ءَ چست کننتی، ڈن ءَ درآیگ ءِ واسطہ کوپگانی سرا کننتی، گوشی، بدارے یبرے، من چکا تریناں بچاراں کہ منی لوگیں، منی جاگہیں، منی عزیز انت، تاکہ من اشانا بچاراں کہ تمامیں چیزانا من یلہ دیگایاں، مرچی من خالی دستا قبرستان روگایاں۔ یا قومی ترکت اولادی یتیما، اے منی عزیزاں، من وتی اولاد مرچی چورا کتا روگایاں۔ الا ان امرأتی ارملۃ لا تؤذونہا، مردین میت گوشی کہ من وتی جنینا را جنوزام کتا روگایاں، بچارے منا چہ رند اشاں تکلیف مدیتاں۔ فإن أحمل الجنازة، جنازہ کوپگانی سرا لوگا چہ کشگ بی۔ میت گوشگا لگی، یا اخوانی ما جمعت المال الا لوارثی ولا تحملون من خطایا شیئا۔ معلوم بہ بی شمارا مال چیزے کہ من مچ کو، افسوس کہ من خرچ نہ کو، خدائے راہ یلا دات پہ وارثانی واسطہ، لیکن اے گناہ کہ مرچی منی گردنایا من روگایا، افسوس چرشاں چی منی وارث کمکے ہم منی بوجھائے سبک کنگا تیار نہ۔ کسی منی گناہانا وتی بڈے زیرگا تیار نہ۔ گناہاں من بار روگایاں، لیکن مال و دولت و اشانا داتا روگایاں، فائدہ ہچ نیست، کاش کہ وتی زندگی توکا خرچ بکتین تاں۔ وإذا صلوا على الجنازة ثم يرجع بعض من المصلين قبل دفنه۔ نماز جنازہ ختم بی، مردم لاتی واپس بیتا، اجازت گرنتے کہ ما واپس رہیں، قبرستان تک اتک نہ کنیں۔ میت گوشی، یا اخوانی، اے منی عزیزاں، واقعی میت جلدی دلا چی بیال بیتے، واقعی میت دلا چی یہ جلدی بیال بی۔ ہنی ایشی جنازہ وانتا شما، بس شمے محبت ختم بی، شما چمدا چی واپس ترانے۔ چند قدم بی نبرے، منا منی آخری منزل رسینگا تیار نے۔ ان المیت لانسیٰ الیکم لا یجورہ الساعۃ رجعتم قبل الدفن۔ کم از کم مرچی منا بیال مکنے، منا منی منزل تک برسینے، منی آخری آرام گاہ منا برسینے۔ چو جلدی منا چیا بیال کنے، من زاناں آخر بیالی وقت پیداگے۔ فإذا وصلوا في لحده يقول بالله أيها الورثاء ما جمعت المال كثيرا من الدنيا إلا تركت لكم فلا تنسوني بالدعاء۔ اے منی وارثاں، من شما ادا یل دیگا روگائے، لیکن نزاناں باریں پدا واپس کائے یا نیائے، کدی کائے، دعائی وانے منی سرا یا نا۔ لیکن من عرض کناں گوں شما کہ لوگا روتا من بیال مکنے، پہ منی واسطہ دعائی بلوٹے، پہ منی واسطہ خیراتی بکنے، پہ منی واسطہ نفل بوانے، من ببخشتا، من بیال مکنے تاکہ من شمے دعایانی محتاجاں۔ عزیزان محترم، تمام مخلوق واپس تری، یقیناً راستی ہبرے، انسان آخر یک روچی یاد کاں، دو روچا یاد کاں، سہ روچا یاد کاں، 10 روچا یاد کاں، 40 روچا یاد کاں، 4 ماہ یاد کاں، سالی یاد کاں، رندا ہنچو بیتے کہ آئی نام ہم بیال کنتے۔ عزیزان محترم، آ چیز کہ میت واسطہ مفید، نیکی عمل، خوش قسمتا ہما انسان کہ وتی گوما عمل صالح برنتے۔ عزیز محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی تی، ما المیت فی القبر الا کالغریق۔ میت وتی قبر توکا ہنچوشیں انچو کہ یک مردمے من دریاہا بکپی، غرق بیگیں، دست و پاد جنگیں کہ کجا منارا یک چیزے دستا بیتے تاکہ من وتارا بداراں، ببچائیناں۔ ہمے پیما میت ہم منتظریں، ینتظر دعوة تلحقه من أب أو أم أو أخت أو أخ أو صدیق۔ آ انتظار توکا ایں دعایانی کہ آئی پت یا مات یا گوہار یا برات یا دوست یا احباب آئی واسطہ دعا دیم بدیاں، بخشش دعا بلوٹنت۔ عزیزان محترم، صالحیں اولاد بینت، صالحیں عزیز بینت، تو آ ہمیشہ وتی میت واسطہ دستاں چست کنن، دعا مغفرت لوٹن۔ نیک بختیں اولاد ہمیشہ وتی بزرگانی واسطہ ہر وقت دعا مغفرت لوٹی۔ عزیز محترم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد کہ کجام بھی یک میتے کہ وفات بیتے، آئی یک آواز، آئی آواز چست بی اور آواز تمام دلوت اشکناں سوائے جن و انسان۔ اگر جن و انسان ہم بشکننتے تو آیانی واسطہ دنیا توکا یک لقمہ نان ورگ ہم گران بیت۔ ہنچیں خوف اور بیم ایشانی دل توکا پیدا بیت۔ بہرحال عزیز محترم، نیک بختیں میت کہ استے آ وت گوشی کہ منارا جلدی منی آخری منزل ء برسینے، منا برسینے منی آخری منزل ء را۔ اور آ مرد میتے کہ بدیں میتے تو آ گوشی اشتاپا مروئے، منا مبرے کہ من گنداں منی دیم ء زندگی واسطہ قبرے گا ہچ نیستی منی۔ قبر توکے حالت، شکرے کہ اللہ رب العزت چہ مئے نگاہاں چہ چیر داتا۔ تو عجیب و غریبیں حالات اودے آئی را انسان برداشت کت نہ۔ عزیز محترم، میت کہ قبر توکا ایر کنگ بی، وارث برو واپس رونتے، دو فرشتہ بدصورتیں قبر توکا کہتے، بدصورتیں فرشتہ کائنت۔ حساب و کتاب، جست و پرس واسطہ، سوال جواب واسطہ۔ عزیزان محترم، ہنچو کہ شمارا معلوم ہے، نیک بختیں مردمانی واسطہ ہچ تکلیف نیستیں، آ سوالانی جواب فوراً دنت۔ لیکن بدنصیبیں اور منافقیں اور کافرانی واسطہ مشکلیں، آ ہچ جواب دات نہ۔ اگر سوالانی صحیح جواب دیگ بی تو ہمیں قبرا را گشگ بیتیں کہ چاریں نیمگا چہ کشادہ بی اور میتا را ہنچو کہ درس توکا شما اشکتگا، میتا را اے گشگ بیتیں کہ نی تو آرام راحت سرا بوپس، قیامتا چہ پیسر ترا کس پاد نہ کنت۔ عزیزان محترم، اے قبر کہ ایشی چارگا چہ مردم جان پٹ پاد کائیں۔ اور ہر انسان فکر بکا کہ منارا ہمیں تہاریں جاگہ روگی۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ہر ودی دیستا یا میت کل بیگے، ہمینچو گریتگے، ہمینچو گریتگے کہ بے ہوش بیتا کپتا۔ مردماں جست کتا کہ واجہ جنت ذکر بیتیں، جہنم ذکر بیتیں، دوزخ ذکریں، لیکن تو نگریوے اینچو، لیکن قبر گندگ و چارگ آچی تو اے قدر پریشان بے گریوے پرچی؟ جواب داتے کہ منی محبوب رسول علیہ الصلوۃ والسلام گوشتا کہ قبر کہ استیں عالم آخرت اولی منزل۔ اگر اے منزل توکا نجات حاصل بی، گڑا رند فکر مکن، درستیں منزل آسان۔ من ہمیں واسطہ فکر کنا کہ عثمان، اے منزل تئی بارے چون گوزی؟ تو وتی اے منزلا را چہ پیم گوازی؟ عزیزان محترم، دنیا زندگی توکا، مجلسانی توکا، محفلانی توکا، عزیزانی توکا نشتگیں۔ لیکن قبر گوشی، نی آ درستیں مجلس تو یلہ داتگا، نی تنہائی جاگہ آ۔ انا بیت الوحدۃ، انا بیت الوحشۃ، انا بیت الظلمۃ، انا بیت التراب والحجر والمدر۔ تنہائی لوگ ما، تہاری لوگ ما، ہاکانی لوگ ما، غریبی لوگ ما، مار و زمانی جاگہ من۔ اگر شمارا تہاری وش نبی، چراغ بندوبست بکنے، اگر تنہائی وش نبی، شر رفیقی بندوبست بکنے، اگر شمارا خاکانی سرا وش نبی وپسگ، گڑا وتی بسترے انتظام بکنے۔ اعرابی ءَ جست کو، یک بدوی ءَ جست کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فداک ابی و امی، واجہ منی پت مات تئی سرا قربان باتاں۔ فما الانیس فی القبر وما السراج فی القبر وما الفراش فی القبر۔ واجہ قبر گوشی، سراج، چراغ بندوبست بکن بیا کہ من تہاراں۔ قبر گوشیتے کہ تو وتی واسطہ رفیقی بندوبست بکن کہ منی تنہائی جاگہ ایں۔ بسترہ بندوبست بکن بیا کہ ادا بسترہ منی گورا نیستیں۔ واجہ اشانی مطلب چی ایں؟ چراغ چی ایں کہ ما بیاریں؟ رفیق کئے کہ ما یہ ہمراہ بکنیں؟ اور روشنی چی ایں کہ ما انتظام بکنیں؟ اور بسترہ چی ایں کہ ما بیارنش؟ حضور فرمان کو، قال قراءة کلام اللہ القرآن هو الانیس۔ تئی رفیق چی ایں؟ تو دنیا توکا بکثرت اللہ کلام تلاوت بکن، وحشت نہ گندے قبر توکا، عمل صالح کو تو موجود بیتی۔ اور لوٹے کہ تئی قبر روشن بہ بی، الصلاة باللیل والنہار، شپ روچ نماز بوان، خصوصاً شپا وابا چہ پادا اللہ دربارا بوش، تہجد نماز بوان، تئی قبر روشن بیتے۔ اور فرمائنی تئی اگر فراش لوٹے، اگر بسترا لوٹے، شر آرام جاگہ لوٹے، قبر توکا فرمائنی تمام اعمال صالحانی توکا کوتاہی مکن۔ روچگا بدار، زکات بدے، حج بکن، گناہاں چہ پرہیز بکن۔ عزیزان محترم، اے اولی منزل توکا ہمشی ذریعہ چہ تئی اولی منزل جنت باغاں چہ یک باغے بنی۔ اللہ والا موت ءَ چی نہ ترستگاں، قبر زندگی ءَ چی نہ ترستگاں۔ با ہمے امید ءَ کہ یک حدیث ایشاں رستا کہ قبر توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیارت بہ اے ڈولا نصیب بیتے کہ کھڑکی پچ کنگ بیتے چہ قبرا چہ بگر دا مدینہ منورہ سبز گنبد تک اور اودا حضور دیدار گندگ کئے۔ ہمشی واسطہ تو گوشتگش، گوشی یک عاشق صادقے کپتا بیمار آخری وقت تے مردم رونت کایاں اہل اللہ ارس رچگا انت اور نہایتی محبت گوما، عشق گوما، الہا و زاری گوما، شوق گوما، وانانی اور گشانی، وانانی اور گشانی۔ یہ ٹھیک ہے، من انچو تڑپگایاں بیمارا، لیکن منی واجہ تو منی بیمار پرسی ءَ نیتکے۔ منی چم دو دو کنگایاں کہ بارے کجا دروازگا چہ تو بیائے منی بیمار پرسی بکنے۔ اور نیتکے بیمار پرسی ءَ۔ ممکن ہے کہ منی جنازہ نماز وانینگا کائے۔ جنازہ نماز وانینگا کائے اور اگر اودا ہم نہ رستے اور نیتکے، گڑا قبر ءَ ضرور تئی دیدار ءَ من گنداں۔ عزیزان محترم، مئے مرحومیں پیرک مولانا کریم بخش یک مزنیں ولی اور بزرگے گوستا۔ چنت سال مرچی تو آئی قبر ءَ برو بچار گوشے زانا مروچی گوستا۔ آ وتی آخری بیماریانی توکا کہ آ مرض وفات ات آئی ءَ، وشیں وشیں واب گندگا لگے، بشارت گندگا لگے۔ اور صحبا بیان کنتے، فرمائنیتے کہ شما پریشان مبیتا، اے بارے خدا کجام بندہ بشارت من دیستا۔ فرمائنی کہ جنازہ ایر اطلس و ریشمی لباس ءَ کفنانی توکا انت، سبزیں۔ مردم صف بستہ اوشتاتگاں، انتظار توکایاں کہ رسول اللہ نماز جنازہ وانینگا پیدا۔ عزیزان محترم، وت پدا گوشتے کہ بارے کجا خوش قسمت جنازہ منی نہیں۔ اور عزیزانہ گوشی، چک و اولادانہ گوشی کہ بیچارے منی چہرہ بالکل اصلی حالت ہے۔ دوشی ما واب دیتا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتکا اور گوشتگے، کریم بخش تو اے واسطہ فکر مند ہے کہ تئی چہرہ توکا تغیر اتکا۔ رومالی زرتے منی دیما گوشتے کہ ہچ فکر مکن، آ زبانے کہ درود وانوک بیتا منی سرا، آ چہرہ روشن پش کپی، تغیر نہ آئی۔ تو عزیزان محترم، تو آ نیکیں انسان آیانی واسطہ ہمیشہ بشارتی بشارت بیتا، آیان وتی وقت شریا گوازینتا۔ آ موتا چے نہ ترستگاں، آیا بلکہ خوشی بیتا کہ ما آ موت ءَ را عدم محض نہ سمجھتا آیاں، بلکہ انتقال من دار الدنیا الی دار البقاء۔ لڈگ، انچو کہ یک میتگے ءَ چہ مردم لڈی دگہ میتگے ءَ رو، پلانی لڈتا ریکسرا چہ نی ملیر ءَ شتا، پلانی ملیر ءَ چہ لڈتا ریکسرا اتکا۔ ہمے پیما اولیاء اللہ نہ مرنتی، بلکہ یک ملکی یل دے دگہ ملکی ءَ لڈنت رواں، پمشکا لفظ انتقال اتکا۔ انتقال بمعنی یک جاگہے ءَ چہ دگہ جاگہے ءَ منتقل بیگ، لڈگ۔ آ یک جاگہے یل دیاں، دگہ منزلے ءَ رواں، اودا دارنتیں، پدا اودا چہ پدا آخرت منزل ءَ رواں۔ عزیزان محترم، ایشانا خداوند ذوالجلال ءِ طرفا چہ مزنیں رحمت نصیب بیتیں۔ تو عبرت مارا گرگ لوٹی۔ رفتگیں مردم وتی آسائش ءَ شتاں رستاں۔ عبرت مارا گرگ لوٹیتے کہ مئے سرا اے حالت پیداگیں، اے وقت پیداگیں، آیاں وتی جت و گوازینت شتاں۔ ما، مئے سرا اے حالت پیداگیں، منزل دیمئے۔ وتی فکر ہر کسا وت کنگ لوٹی۔ قبرستان ءَ برو، بچار۔ چونیں چونیں ہستی بیتگاں وتی دور ءِ توکا، مرچی کپتگاں، اشانی قبر ءِ سرا فاتحہ وانوک بھی نیست۔ اشانی قبر ءِ سرا دعا وانوک نیست۔ اور وتی دور ءِ توکا چونیں مردم بیتگاں، چونیں مجلس صاحب مجلس بیتگاں، بزرگانی قبر بھی آ روچ مہ سر برئے۔ اور ہر نمونہ بادشاہانی قبراں برو بچار، درو ہمودا کپتگاں، کسی فرق، ہچ فرق نیست کہ بادشاہ کئے اور فقیر کئے۔ اشانی شاہ نور جہان، ملکہ نور جہان وقتے کہ وفات بیتے تو آئی قبر سرا اے شعر آ وتی بلکت منی کا۔ جہانگیر زال ہے، مرچی بھی آئی مقبرہ لاہور توکا موجود ہے کہ ما بادشاہ بیتگیں، ما حکومت کتا، ما تختانی خداوند بیتگیں۔ ما راحت و آرام زندگی بسر کتا، مرچی بیائے مئے قبرانی کھنڈرات توکا بچارے چی گندتا۔ لکھتا قبر سرا، بر مزار ما غریباں نئے چراغ و نئے گلے، بر مزار ما غریباں نئے چراغ و نئے گلے، نئے پر پروانہ سوزد، نئے صدائے بلبلے، نئے پر پروانہ سوزد۔ نئے صدائے بلبلے بر مزار ما غریباں۔ کہ مئے مزار ءَ را بچار، ما وتی وقت ءَ چونیں بیتگیں، نی مرچی مئے قبر ءَ را بچار کہ مرچی یک پلے ہم مئے سر ءَ نیستیں، یک چراگے ہم مئے قبرستان ءَ مئے گورا روک نہ۔ اور چراگ روک بیتی، بلکہ یک پروانہ یے اتکا وتا قربان کتگا، اور اگر گلے بیتی تو بلکہ یک بلبلے آواز ہمدا درتکگا۔ ادا ہچ نیستی، شہر خاموشان۔ یقیناً بادشاہی بہ بی، کسے بہ بی، موت تو رند درست برابر بے۔ حضرت دانیال علیہ السلام خدائے نبی، یک روچے جنگل ءَ روگایا، سبزیں گنبدے گندگ ات کہ جنگل ءِ تہا، گنبد ءِ تہا چہ آواز ات، دانیال، مئے نیمگا بیا، انگو بیا۔ حضرت دانیال علیہ السلام شو گنبد ءِ تہا۔ معلوم بیت کہ اے گنبد کہ استیں توکا یک قبرے، قبرستان، یک قبرے، یک گنبدے۔ اور مردگ ءِ قبر ءِ کشا یک بلاہیں زبردستیں دراجیں زہمے موجود ات۔ نزدیک ءَ زہمے ات و زہم ءِ سرا یک عبارتے نبشتہ ات۔ لکھتا کہ من عاد ءِ بادشاہانی تہا چہ یک بادشاہے بیتوں، قوم عاد ءِ۔ خدایا منی عمر 1300 سال کتا بیتا، 1300 سال منی عمر بیتا۔ من 12,000 جنین نکاح کتا اور 8000 چک منارا پیدا بیتا۔ بے شمار خزانہ منا خدایا داتا بیتا۔ انچو نعمت ءِ زیرگ ءِ باوجود ہم من یک روچی بھی وتی خدا ءِ شکر ادا نہ۔ انچکیں مزنیں عمر، انچو اولاد، انچو جنین، انچو راحت ءِ سامان، من خدا ءِ شکر ادا نہ کو، بلکہ الٹا من خدا ءِ گوما کفر کو۔ من دعویٰ کو انگا کہ من وت خدائیں، معاذ اللہ۔ خدایا منی ہدایت ءِ واسطہ یک نبی ہم دیم the. ہرچند آ نبی ءَ منارا نصیحت کو، لیکن من گوش نہ داشت۔ آخر کار آ نبی ءَ منی خلاف بد دعا کت شو۔ اللہ تعالی ءَ منی سرا، منی ملک ءِ سرا قحط سالی ءَ را مسلط کو، ہم نبی ءِ بد دعا ءَ چہ ڈکال۔ وقتے کہ منی ملک ءِ توکا ہچ پیدا نہ بی، تو من دگہ ملکانی توکا حکم دیم the کہ مئے واسطہ گندم دیم بدیتا، میوہ دیم بدیتا کہ مئے ملک ستکا تباہی، ہچ نیست۔ قدرت خدا آیا غلہ وغیرہ دیم داتا، وقتے کہ آ داکہ منی حدودا چہ ڈن تا و گندم تا و میوہ تا، اور ہر ودی کہ منی حدود توکا ملکے گا کہ داخل بیتا، درست خاک بنتا۔ یک دانگی مارا نصیب نہ بیتا چرشانی ورگا چی کہ ما اشاں بوریں۔ ہپت روچ ما ہمے پیم گوازینت۔ منی تمامی دوست، احباب، جنین، چک درست تتک شتاں، ملک یل دات۔ کلات ءِ توکا یوکا من تنہا پش کپتوں۔ سوائے شد کشگا دگہ منی گورا ہچ نیستا۔ اے حضرت دانیال، یک روچے شدے تکلیفا منا لاچار کت اور من کلات ءِ دروازگ ءِ سرا اتکوں۔ اودا یک شخصے ات کہ آئی ءِ دستا چیزے گندم ءِ دانگ اتاں۔ ہما گندم ءِ دانانا آ ورگا ات۔ ما موتیانی مرواردانی یک ہیرانے پر کو، من پیش کو کہ اے موتی ءِ دانگانا بزیر اور ہمے چنکے گندما منا بدے کہ من شدا مرگا۔ آئی ءَ منی ہبر گوش نہ داشت۔ آ درستی وارت ءُ منی دیما چی گوست شو۔ انجام ای بی کہ ما ہمے شد ءِ تکلیف ءَ چہ من وتی پاد زمین ءَ رگڑت، رگڑت پہ ہزار نسکی سر مرت۔ اے منی سرگزشتیں اے خدائے نبی، نی ہر شخصے کہ منی حالا را بشکنتے، آئی ءَ را برو نصیحت بکا، بگوش کہ دنیا ءِ فریب ءِ توکا میائے۔ عزیزان محترم، مقام عبرتے کہ 1300 سال عمر اور بادشاہت، 12,000 جنین اور 8000 چک، بے شمار خزانہ تا، پدا بھی کارا نیتکا اور یہ درست بیکار بھی۔ گڑا آخر انسان کجام چیزے سرا امید بکنتے، دنیا ءِ نعمتانی سرا مغرور بہ بی، کجام چیزے سرا وتی دلا را ڈیکی بدنتے اور موتا چہ غفلت اختیار بکنتے، وقتی کہ ای ہچ کارا نہ۔ باید ہمیشی کہ مردم ہما چیزے طرفا توجہ بکنتے کہ آ آخرتی کارا بہ۔ یہ تو حضرت دانیال علیہ السلام واقعہ ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام سرا بھی یک واقعہ گوستا۔ حضرت عیسیٰ علیہ السلام یک روچی جنگل ءَ گوزگ آیا، داں گندی زمین ءِ سرا یک انسان ءِ سر ءِ کانپولی، کوپڑی ءِ سر ءِ ہڈ۔ خداوند ذوالجلال حضور حضرت عیسیٰ علیہ السلام عرض کو کہ اے اللہ، تو منا یک معجزہ ای داتا کہ مردگانا زندگ من کنا تئی حکما چی۔ من لوٹا کہ اشیا را تو زندگی نصیب بکا اور ہمی سرا را اور یہ سر گوما حبرا بلگی کہ من چیزی جست کنی۔ اللہ تعالی فرمان کو کہ اے منی نبی حضرت عیسیٰ، تو ایشی را جست ہرچی کنے بکن، ترا جواب دے۔ حضرت عیسیٰ علیہ السلام اولی سوال یہ جست کو کہ منا جواب بدے کہ تو مردینے بیتگے یا جنینے؟ تی سرا چی وہ معلوم نبی، تو مردینے بیتگے یا جنینے؟ سخی بیتگے یا بخیل؟ اور تی نام چی؟ ہمیں کوپڑی ءَ جواب دا کہ ما مردینے بیتگوں اور من سخی بادشاہے بیتگوں۔ منی نام شاہ جمجم۔ باز بادشاہ منی دست چیرا بیتگنت اور روزانہ من 1000 فقیرانا 1000 دینار خیرات داتا بیتا۔ روزانہ من روزانہ شدیکانا وتی گورا لوٹائینتا، نان وارینتا بیتا، من برہنگانا گد داتا بیتا۔ لیکن منی نقص ہمیشیں کہ من اینچو نیکی باوجود وتی رب ءَ را پجا نیارتا بیتا، من بت پرستی کتا بیتا۔ حضرت عیسیٰ علیہ السلام ءَ جست کو کہ ترا چنت سالے تو مرتگے اور تو چے حالت توکا مرتگے؟ آیا تو ملک الموت صورت ءَ را دیستا یا نا؟ آ کجا شکل توکا، کجا حالت توکا ملک الموت اگر دیستا تو دیستا گڑا تفصیل گوما منی دیما بیان بکا۔ اے کوپڑی ءَ جواب دا کہ منارا مرچی 100 سالے کہ من مرتوں۔ یک روچے یکایک من بیمار بیتوں۔ ہزارانی طبیب منی ملازم اتاں، طبیب و ڈاکٹر منی ملازم اتاں، نوکر اتاں۔ درست پر اتاں منارا اے درمان و آ درمان و اے علاج و آ علاج، لیکن علاج ءَ منا ہچ فائدہ نہ۔ آخر بیہوشی ات، حالت سکرات بی۔ ہمے حالت ءِ توکا من یک آوازے اشکت کہ جمجم ءِ روح ءِ قبض کنگا، قبضے بکنے اور اشیارا جہنم ببرے۔ یک ساعتے رند من چاراں ملک الموت یک خوفناکیں صورتے منی دیما اے پیما اتک اوشتات کہ آئی یک سرے ماں آسمان اور یک پاد آئی زمین چیر تحت الثری۔ مختلف ایشی یک خوفناکیں صورتے گون اتے۔ ما آئی دیما فریاد کو، زاری کو، دست بست کہ خدا واسطہ منا مکش۔ آئی منی ہچ گوش نداشت۔ حضرت عیسیٰ علیہ السلام فرمائیت کہ شر، سکرات چہ پیما گوستا تئی سرا؟ جواب داتے کہ من حضرت عزرائیل علیہ السلام را دی کہ منی روح قبض کنگا اتکگ ات کہ منی روح را قبض بکا۔ من چارا دگہ بازیں فرشتے ہم گون انت۔ لاتیارا زہم گون، لاتیارا خنجر گونے، لاتیارا آس گونے۔ اے نزدیک آتکا۔ اے وھدے کہ اے فرشتہ ءَ منی روح کشت کہ شروع کو، منی تمامیں بدن ءَ چہ ہنچو گوشے زانا یک پوستے ءَ را کسے چلینگ ءَ کشت۔ باز منا را تکلیف دی۔ اور دنیگا تک من انچو مرتگوں، 100 سال منا گوستا، لیکن دنیگا تک منی بدن حاضر ہے۔ تکلیف تو۔ حضرت عیسیٰ علیہ السلام ءَ قبر حالت جست کو، اشی ءَ ہما سوال بیان کتاں اور گوشتے کہ منی انچو ہوش نیستا کہ من جواب بدیاں سوائے فریاد و زاری کنگا۔ نہ من سوالانی جواب دات کو، بلکہ قبر منی واسطہ یک مصیبتے بنے، منی تمام پہلیک کہ استے در پرشتگ۔ عزیزان محترم، چیزی گفتگو ءَ چہ رند حضرت عیسیٰ علیہ السلام ءَ گوشت کہ تو چے نصیحت کنے رندگیں مردمانی واسطہ؟ گوشی، بس ہمیشے کہ مردمان بگوشے کہ وتی بادشاہی سرا، وتی مال سرا مغرور مبیتا، ہچ چیز کار نہ ادا تا وقت تک کہ صحیح ایمان اور عمل صالح شمارا گون مبی۔ بہرحال عزیزان محترم، حقیقت اشے کہ مردگ وقتی مری پد دوبارہ نئے، اگر دوبارہ یک مردگی ہم زندگ بیتینتے اور آئی وتی حال بیان کتینتا، گڑا ما شما ہم دنیا ءِ توکا شریں زندگی بسر کنتا۔ مردگ رو پدا واپس نئے۔ اور ہمیں پیما عذاب قبر ہم مارا شمارا معلوم نہ بیگے کہ چی بیگے۔ اگر عذاب قبر مارا معلوم بہ بی یا مردگ فریاد مئے گوش توکا بیایتے، تو حضور فرمائنیتے کہ ما دگبری مردگانی کل کنگ یل دات، کل نہ کتگ تاکہ عذاب کنگ۔ اور مئے وتی زندگی کہ استے ہم نہ تلخ بیتگا، نہ ما آپ وارت کتگا، نہ نان وارت کتگا، فکرانی توکا بیتگ۔ عزیزان محترم، سکرات موت یک انچیں شدتے وتی توکا داریت کہ حضور انور صلی اللہ علیہ وسلم سرا ہم اے حالت وقتے کہ ات تو حضور سردیں آپ توکا دست مبارک مان کتا بیتا، پیشانی سرا ایر کتا، پیشانی عرق آلود بیتا، ہید بیتا واجہ۔ اور فرمائتے کہ ان للموت سکرات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کتا بیتا کہ موت آرا مزنیں بیہوشی گون انتے، مزنیں سختی گون انتے۔ بی بی عائشہ فرمائنیتے کہ آ روچی کہ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم سکرات آرا دیتا، گڑا دگبرے ما کدی خیال نہ کتا کہ سکرات صرف گنہگارانی سخت بیتے، نیکینانی نبی۔ بلے وقتی کہ من نبی حالت دیتا، من سمجھتا اے دگہ یک منزل، دگہ یک حالتے۔ حضرت عیسیٰ علیہ السلام وقتی کہ سام ابن نوح آرا زندگ کو قبرا چے، حضرت نوح علیہ السلام اولاد سام، پرچے زندگ کتی؟ بہ اے واسطہ زندگ کتی کہ قوم گوشت کہ تو مردگانا زندگ نہ کنگا، تو بیہوشانا ہوشا کارے اور تو گوشے من مردگ زندگ کتگا۔ حضرت عیسیٰ علیہ السلام ہمو برے ہر قبرستانی روے، برے ہر مردگی تو گوشے من زندگ کنا۔ اشان شو قبر نوح علیہ السلام چک قبر پیداش سام ہے۔ سرین اوشتات۔ گوشتی، اے سام ابن نوح، قم باذن اللہ، خدائے حکما چے پادا بوشت۔ قبر ترکت، سام ظاہر۔ حضرت عیسیٰ علیہ السلام کو بچارتے، من ایشی گوما گپ جنا، منی گوما جواب، منا جواب دنتے۔ یہ چم بندی نہیں کہ بلکہ بگوشے من چم بندی کتا، یہ حقیقت شمے دیما اوشتاتا۔ نی حضرت عیسیٰ علیہ السلام جست کو کہ اے سام، تئی مید پرچے اسپیتاں؟ شمے دور، شمے زمانہ توکا مید اسپیت کسی نہ بیتگاں۔ اگر 1000 سال عمر بیتا ہم مید چیا بیتا؟ تئی مید چیا اسپیتا؟ جواب گوشدار۔ گوشی تو راست گوشے اے اللہ ءِ نبی۔ یودی ما مرتو منی مید سیاہ ہے۔ اور ساعتی پیسر ہم قبر توکا سیاہ بیتگا منی مید۔ لیکن ای وھدی ای آواز منی گوشا کپت، یا سام ابن نوح قم بإذن اللہ۔ اے سام فرزند نوح، اللہ ءِ حکما چہ درا ڈنا پادا۔ تو من وتی دل ءِ توکا ہمے سمجھے کہ زانا قیامت اتکا۔ زانا قیامت اتکا کہ میت کہ استے، مردگ کہ استے، قیامت ءَ چہ پیسر زندگ نہ بی۔ نی من خدا ءِ دربار ءَ پیش بیگی، حساب و کتاب دیگی، من چی حساب بدی؟ ہمے فکراں، غماں، فکراں، حساب کتابے گا، خدا ءِ دربار ءَ پیشی گا، ہمینچو غم منی سرا ات کہ من دا قبرا چہ چست بیتوں، دا برزا در اتکوں، ہمے ساعتا منی مید اسپیت بیت۔ یوم یجعل الولدان شیبا۔ اللہ فرمائنی قیامت ہما روچے کہ چکان پیر، پیر مرد کنت، چک عاجز و پیر بے۔ لے ہے حضرت عیسیٰ علیہ السلام، بلے نی ما ادا گندگائے کہ قیامت نہیں تو وتی معجزہ ظاہر کتا مردمانی دیما۔ معلوم بی من پدا رم، پدا منی سر موت کیتے، پدا من میرا قبر رواں۔ لیکن یک عرضے گوں تو استے کہ خدا ءِ گورا دعا بلوٹ کہ نی من پدا سکرات مدا، بغیر سکرات موت۔ بہ اے واسطہ کہ انچو انچو سالے کہ من وفات بیتگوں، لیکن دنیگا تک ہما سکرات تلخی منی گٹا ایں دنیگا۔ ہما سکرات سختی من محسوس کنگا ایں گٹا، دومی سکرات من کجا برداشت کت؟ تو عزیزان محترم، اے ہستے مصیبت موت اور سکرات، لیکن اللہ نیکیں بندہ ہمیں پیما مرنتے کہ کندان مرن۔ اللہ ءِ نیکیں بندہ کہ استے، آیانا سکرات سختی و ہمیشی، لیکن آ محسوس نہ کنا، محسوس نہ کنا۔ انچو کہ حضرت یوسف علی نبینا علیہ الصلوۃ والسلام ءِ حسن چارگا رند جنین آدما وتی دست برتاں، دست لنکک برتاں، لیکن دست سٹگش محسوس نہ کو، پرچہ دیما چہ یوسف علیہ السلام گوزگا ات۔ آ ہمینچو آئی توکا مصروف اتاں چارگا کہ دست تکلیفش محسوس نہ کو۔ وقتی کہ آ غیرا دیما چہ ٹگلت، نی چاری منی دست سٹگی۔ ہمیں پیما عالم نزع سختی و ہستا، لیکن اللہ جمال اور آئی نورانیت توکا میت ہمیں پیما مشغول بیتے کہ آ وتی سکرات شدت محسوس نہ کو۔ فرمانیتے، من احب لقاء اللہ احب اللہ لقاءہ۔ ہر شخص کہ خدا ملاقات واسطہ حبناک بہ بی، خواہش مند بہ بی کہ من وتی رب گوما برواں کدی ملاقات بکناں۔ اور کدی من اے پہلا چہ بگوزاں، موت پہل سرا چہ کدی من بگوزاں کہ دیما منی رب منی ملاقات بکناں۔ تو فرمائنی ہر بندے کہ وتی رب ملاقات واسطہ خواہش مند بہ بی، احب اللہ لقاءہ، اللہ تعالی بھی آئی ملاقات خواہش مند بیتے کہ ما ہم وتی بندہ ہر بگنداں۔ ومن کرہ لقاء اللہ کرہ اللہ لقاءہ۔ اور ہر بندے کہ خدا ملاقات ناپسند بکنتے، اللہ بھی آئی ملاقات ناپسند کنتے، خدا بھی آئی ملاقات نہ لوٹی۔ عزیزان محترم، باید ہے کہ انسان ہمیشہ خواہش مند بہ بی وتی رب ملاقات۔ عزیز محترم، مردم ہر کسی سرا موت یقیناً اوشتاتا اور موتا را ہچ اعتبار و بھروسہ نہیں۔ موتا را ہچ ٹیم ہم نیستی۔ آ اے نچاری کہ مرچی یک لوگے توکا خوشی بیگے، اچھے ما اے لوگا مرواں۔ یک لوگے توکا سیر بیگے، ما مرواں اودا۔ یک لوگے مردم خوش انت، ما اشانا مگریوائینا۔ نا، آ وتی ٹیم سرا کئیت۔ اور کئیت، میت روح زیری رو در کئیت، در کئیت، آ کوکار کنا، مردم گریونت، اے پشتا چک جن تری، چک جن اوشتی، گوشی، چیا، چیا شما فریاد کنے؟ دانکہ یک ساداری لوگ توکا موجود ہے، من کایاں، پدا کایاں، پدا کایاں۔ ایشی رزق بند بیتا، ایشی آپ بند بیتا، ایشی ساہ کہ کشگی بیتا، ایشی وتی درو پورا کتگا، نی سوائے برگ ءَ دگہ راہ نہیں۔ تو پمیشکا فرمائنتے کہ ہر چیز بہ اعتدال بیگ لوٹی، نہ زیادہ خوش بیگ لوٹی، نہ زیادہ غمزدہ بیگ لوٹی۔ باید ہے کہ مردم ہر وقت توبہ بکن وتی ربا چہ۔ ہمیشہ وتی رب ءِ گورا معافی بلوٹی، کس نہ زان کہ خدا کجا ہبرا چہ راضی بی و وتی بندے ءَ را معاف کنت۔ حسن بصری رحمت اللہ تعالی علیہ یک روچی یک جنازہ ءِ گوما قبرستان ءَ شو۔ وقتی کہ مردم چہ دفنا چہ فارغ بیتاں، واپس ترتاں، لیکن حسن بصری واپس نہ ترے، قبرستان ءِ یک گوشے ءِ توکا اودا شو نشت، مراقبہ ءِ توکا شو۔ کموکے فاصلہ ءِ سرا فرزوق نامی یک شخصے اوشتاتا کہ فسق و فجور ءِ توکا مشہور ات کہ مزنیں یک غنڈے بیتا، فاسقے بیتا، فاجرے بیتا، دنیا ءِ نامی گرامی بدکاریں مردمے بیتا فرزوق۔ آئی ءَ دورا چہ وقتے کہ حسن بصری رحمت اللہ تعالی ءَ را دی، تو وتی حال ءِ سرا گریوگ ءَ لگے۔ واجہ ءَ را دیتے، ارسے رچگ ءَ لگے۔ حسن بصری ءَ چم پچ کتا، چارے، او فرزوق اوشتاتا۔ تو پرچے گریوے؟ چیا گریوے تو؟ جواب داتے کہ من وتی واجہ حالت ءِ سرا گریوے۔ بہ اے واسطہ کہ وقتی کہ مردم منارا چاراں گوشی اے مزنیں خبیث، اے ہما شیطان خبیث، فاجر و بدکار۔ اور وقتی کہ مردم چمانا چست کنا، ترا چارنتے تو گوشنتے چونیں نیکیں انسانے، چونیں وشیں انسانے، چونیں بزرگیں شخصے۔ نی من گریواں اے واسطہ کہ اگر ہمے فیصلہ کہ مردمانی کہ مرچی تئی واسطہ نیکی ہے اور منی واسطہ بدی ہے، اگر اللہ تعالی بھی منی گوما ہمے معاملہ ءَ بکنتے، انچو کہ مردماں اے ڈولیں فیصلہ کتا، گڑا من و برباد بیت۔ یعنی اگر خدا ءِ فیصلہ بھی ہمے بہ بی کہ حسن شریں مردمے اور فرزوق کہ ہستی یا بدکاریں مردمے، اگر خدا ءِ فیصلہ ہم ہمے بہ بی، من و تباہ و برباد بہ، ہمے فکر ءَ من گریوگ۔ حضرت حسن بصری رحمت اللہ تعالی علیہ فرمائیں کہ شریں تو من اے تو بگوش کہ تئی گورا کجا نیکیں کارے بھی ہستی یا سجیں کار تئی گندے، درو بدیں کار؟ جواب داتے کہ حضرت، منی گورا نیکیں عمل نے، صرف سئے چیز ہستی۔ سئے چیز من گون۔ چے؟ گوشتی، شیبتی فی الاسلام و توحیدی 70 سنة و اعترافی فی سوء عملی۔ سئے چیز منارا گونے، یکے ایشی کہ من اسلام ءِ توکا پیر بیتو، منی مید اسپیت بیتگا اسلام ءِ حالتا، مید و اسپیت بیتگا۔ دومی ایشی کہ منارا 70 سالے لیکن من شرک نہ کتا، من توحید ءِ سرا قائم بیتو۔ اور سیمی ایشی کہ من وتی گناہانی اقرار کنگایا کہ واقعی من گناہ گاریاں، من بد عملیں مردمے بیتو۔ چیزے روچا چہ رند بیچارگے فرزوق وفات بی۔ موت ہر کسی سرے، نیکی ہم مرا، بدی ہم مرا۔ فرزوق کہ وفات بی تو حسن بصری آئی را وابا دی کہ جنت تہا چہل قدمی کنگے۔ سبحان اللہ۔ جنت تہا چہل قدمی کنگے۔ حسن بصری آ جست کو، ہاں فرزوق، خدایا چے معاملہ کو تئی گوما، تو سک ترسگا ئے؟ جواب دا، اے حضرت حسن، اللہ تعالی منی اسپیتیں میدانی سرا بزگ بی۔ منی 70 سالیں توحید برکتا چہ خدایا منی تمامیں گناہ بخش۔ چون عود نبود چو بہ سپند آوردم۔ چون عود نبود چو بہ سپند آوردم، نام سیہ و موی سفید آوردم۔ منی گورا عود دار نیستا، لہذا من معمولی دار کہ وشیں بوش مان نے، منی گورا ایتا من پیش کتا۔ من چے آتا تئی دربار ءَ پروردگار، نام سیہ و موی سفید آوردم۔ نام اعمال چے کہ سیاہ ترتا، چہ گناہ چے من گونے معصومو، لیکن اسپیتی میدانی گو معصومو۔ گفتی چه وسیله است دست آویز، بر رحمت عام تو امید آوردم۔ اگر تو منارا جست بکنے کہ تو چی آرتا، تئی گورا عمل چی ہے؟ ہمے عرض کناں اے پروردگار کہ ترے صرف تئی رحمت امیدوار بیتا، ما تو دیگہ منی گورا ہچ۔ لطف تو اگر بندہ نوازی نکند، باید کہ ما شما ہمیشہ خدائے گورا ہمے عرض بکنیں کہ لطف تو اگر بندہ نوازی نکند، یا خود کرم تو کارسازی نکند۔ اگر اے اللہ تو وتی لطف و کرم نظر مئے سرا مدیے، اگر اے اللہ تو وتی مہربانی عنایتا مئے سرا میارے، گڑا مارا انچو عمل چوشی نیست کہ ما اودا تئی دربارا نجات حاصل بکنیں۔ شک نیست درین کہ جملہ دریاہاں یک جامہ معصیت نمازی بکناد۔ تمام دریاہانی گوما اگر شودگ ببنتی مئے گد، تو یک جامگی کہ استی مئے، یک جامگی ہم کہ گناہاں چہ سیاہ تر رہتا، آئی بھی نمازی کت نہ کنن، پاک کت نہ کنن تی دریائے آپ، تا وقت تک کہ اے خدا تئی رحمت مہربانی مئے سرا مہ۔ تو عزیز محترم، یقیناً اللہ کمکی وش بی اور کمکی ناراض بی۔ کمکی عمل خدا راضی بی، کمکی عمل خدا ناراض بی۔ عزیز محترم، گنہگاری واقعہ منا یاد ات، فاسقی فاجری، ای شخص بیمار بی، وفات وقت نزدیک ات۔ نی آئی وتی گوستگیں زندگی چارے کہ من پشتا چک جنا چارا، من چی گونے، من چی کتا۔ داں چاری منا ہچ نیکی من نہ کت۔ ہچ نیکی من نہ کت۔ یک سردیں ساہ کشت۔ چمے پر بیتا ارسا۔ دیم گو خدا ہا گوشی، یا من لہ الدنیا والآخرہ، یا من لہ الدنیا والآخرہ، ارحم علی من لیس لہ الدنیا والآخرہ۔ اے ہما واجہ ئے تو کہ دنیا بھی تئی اور آخرت بھی تئی، تو رحم بکا من بزگ سرا کہ نہ من دنیا ہستے نہ من آخرت ہستے۔ اے دنیا اور آخرت خداوند، رحم بکا وتی ہما بندہ سرا کہ نہ دنیا داری تی نہ آخرت داری۔ اور ہم یکی لفظ گوشگ گوما روح در مو۔ نہ در بدی و نہ در بی میرم، نہ مبتدی و نہ منتہی میرم۔ در من نگر ای ہر دو جہاں خاک درات، کز ہر دو جہاں دست تہی میرم۔ ہما شپا شہر بصرہ باشندیاں وابی دیت شپا کہ فلاں محلہ توکا خدائے نیکی بندے مرتا، اشی جنازہ شریک بیتا۔ صحب سرا مردم درک کنان روگا ہما جنازہ شریک بیگا، دفنا شریک بیگے واسطہ۔ درستاں شرکت کو۔ دومی شپا یک زاہدی ء واب توکا آئی ء را جنت ء دیست۔ جستی کو کہ تو اے مرتبہ چہ کجا چہ حاصل کتا؟ جواب دا کہ وقتی منی عمر ات پہ آخرا رسے اور من وتی نامہ اعمال توکا سوائے بدی ء دگہ ہچ نہ دی۔ اور منی نظر امید صرف رحمت خداوندی سرا ہے۔ من ہچ سہارا وقتی کہ گندگ نیت، گڑا ما ہمیں گوشت، باز آمدم و غم تو باز آوردم، صد واقعہ دور دراز آوردم۔ گفتی کہ رہا برد و چہا آوردی، دست تہی و سوز و نیاز آوردم۔ قبر توکا منارا ایر کنگ بی، خدائے حکم رسے کہ من اے گنہگاریں بندیارا بخشتا۔ منا فرمانبردار بندیانی اطاعت سرا ناز نئے اور گنہگارانی گناہاں چہ منا ہچ نقصان نیستے۔ منی رحمت خزانہ گنہگارانی واسطہ یا۔ برو منی اے بندیارا بگوش کہ من ترا معاف کن۔ عزیز محترم، یقیناً اے نی شاذ و نادر چشیں واقعہ بینتی۔ شاذ و نادر، ورنہ قانون ہمیشہ نیکی گونے نیکی گندے، بدی گونے بد گندے۔ اے شاذ و نادر کجام یک بندے ہبرے آرا اللہ پسند بکنت۔ اور نیک بختی انسان انچو کہ من عرض کو خوشی خوشی رمت۔ آ بالکل غم محسوس نہ کنا اور یقیناً آئینی جاگہ ہم خدایا وش کنا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چشم مبارک ہمیشہ پر ارس بیتگاں، حالانکہ حضور ہما ہستی ہے کہ آئی ء گریوگ ء ضرورت نہیں، لیکن خدا خشیت اور خوفا چی گریتا بیتگے، تاکہ امت دلیر مبی اور امت وجود توکا بھی خوف و خشیت پیدا بی۔ عزیزان محترم، بہرحال، ای حالت ہر کسی سرا پیداگیں، نیک بختیں انسان بشتنت اور آیانی ہما دعا دروازگ کہ پچ بیتگنت، آ دروازگ بند بیتنت۔ خدا نی اے دگہ باقی بزرگانا سلامت بکاں اور ہمایانی دعا خیرانا جاری بداری اور اللہ تبارک و تعالی مارا شمارا درستانا توفیق بدنتی کہ ما اعمال صالحہ بکنیں، قبر وتی فکرہ بکنیں، آخرت وتی فکرہ بکنیں اور باقی پشکپتگیں زندگی آرا خدا یاد توکا بباتیں۔ دنیا واسطہ ما ہرچی بکنیں ہچ نہیں۔ ہچ فائدہ ہم نہیں۔ بقول شیخ سعدی علیہ رحمہ فرمائنی کہ اگر ای وزیر کہ استاں یا ای نوکر کہ استاں بادشاہ ہے، انچو کہ چہ بادشاہ ترساں، اگر ہمینچو چہ خدا بترساں تو آ فرشتہ بنت۔ گر وزیر از خدا بترسیدے، گر وزیر از خدا بترسیدے، ہمچنان کز ملک ملک بودی۔ اگر اے کستر پاد نوکر چہ خدا ہا چی ہمینچو بترستیں تا، ہنچو کہ چہ بادشاہ ہا چی ترسنتے، وتی افسر ہا چی ترسنتے، گڑا اے انسان نہ بلکہ فرشتہ بنتے۔ یعنی ما ہمینچو بھی چہ خدا ہا نہ ترسیں، ہنچو کہ یک انسان نہ چی ترسیں، ہمینچو بھی خوف مارا۔ اور تاکہ خوف نبی معصیت ہا چی بچگ نبی، گناہ ہا چی بچگ نبی۔ معصیت اور گناہ چی بچگ ہما وہدی بی وقتی کہ خدا دربار اوشتگ خوف پیدا بی۔ تو لہذا ما باید کہ وتی باقی پشکپتگیں زندگی آرا ہمیں ڈولا بگوازینے کہ اللہ از ما راضی بی۔ اور والدہ محترمہ واسطہ دعا بلوٹے کہ خدا آئی وتی جوار رحمت توکا جاگہ بدنت۔ اللہ تعالی آئی غلطی اور لغزشان معاف بکنت۔ اللہ تبارک و تعالی آئی چہ راضی بی، انچو کہ اللہ تعالی قرآن پاک توکا فرمائنی، یا ایھا النفس المطمئنہ، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اللہ تعالی فرمان کنتی کہ اے نفس مطمئنہ، اے ہما نفسے کہ تو بالکل مطمئن بیتگے، وتی رب ءَ را راضی کتا۔ ارجعی، مشتاق بیتگے تو کہ کدی بھی من رب ءَ گوں ملاقات بکناں، نی ہما ٹیم ءَ سر رستا۔ ارجعی، بیا واپس رئیں، یعنی واپسی معنی ہمیش کہ برے ہمودا بیتا، اتکا دنیا ءَ چند روچے واسطہ، نی پدا واپس وتی جاگہ ءَ رو۔ سبحان اللہ۔ لفظ ارجعی پیدا گئے، ارجعی الی ربک، پیسرا بھی تو رب ءِ گورا بیتگے، اے روح، اے نفس مطمئنہ، اے قالب ءِ توکا مان کنگ ءِ وقت ءَ تو پریشان بیتگے کہ من ادا چطور بیایاں، وعدہ کنگ بیتا کہ چند روچ ءِ واسطہ تو ادا یل دئیگ بئے، رندا ترا پدا واپس رب ءِ گورا برگ بیتی۔ یا ایھا النفس المطمئنہ، اے نفس مطمئنہ، ارجعی الی ربک، من تئی رب ءِ قاصد آتکوں، تئی برگ ءَ آتکوں، برے ترا تئی رب ءِ گورا واپس براں۔ آ و انتظار ءِ توکا بیتا، سٹ کنانا خوش، بچکندانا در کئے رو، روح بال کنتے، میت کندگئے۔ میت کندگئے، روح بال کنانے روگے کہ منی تمنا پورا بیتا، منی وقت پورا بیتا، منی مراد پورا بیتا۔ اب بشارت دنتے، راضیۃ مرضیہ، انچی حالتے توکا من ترا برگایاں، بشارت ترا رد دیاں کہ در حالے کہ تو راضی ئے اور آ تو آئیا چہ راضی ئے، آ ترا چہ راضی ئے، تو چہ ربا چہ راضی ئے، رب ترا چہ راضی ئے۔ روح ءَ را وقتے کہ برگ ءَ لگا آسمان ءَ، منی عزیزاں، منی دوستاں، ہنچو کہ ما کفن کنیں، ما شودیں صفائی کنیں، ما کفن کنیں نے۔ اور ما کہ استے برے کوپگانی سرا کنیں، برے منزلا رسینیں نے۔ ہمے پیم روح کہ درتکا آئی ءَ را بھی کفن کننتے، آئی کفن نیکینانی جنتا چی آرگ بی۔ خوشبوداریں کفن، خوشبوداریں لباس آرگ بیتے، سبزیں ریشمی کفن آرگ بینتے، ریشمی کفنانی توکا پتایگ بیتے۔ شدیں خوشبو ءَ چہ شنگ بی، چست کناں برنتے رب ءِ گورا، وتی اولی آسمان ءَ رسی۔ فرشتہ گوشاں کہ چونیں پاکیں روح پیداگیں، ایشی وشیں بو ءَ مارا مست کتا استا۔ اے چونیں پاکیں، اے چونیں نفس طیبہ ایں۔ فلان ابن فلان، ہاں، خدا ءِ گورا روگے مرد ہوشیار۔ وقتی کہ اللہ ءِ حضور ءَ کہ رسی، اللہ فرمائنی، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ برو داخل بہ بے، ہما روحانی گوما ہمراہ بہ بے کہ منی نیکیں بندیانی روحاں۔ آ کجایا؟ جنت ءِ توکایا، داخل جنت بہ بے۔ عزیزان محترم، تو اے نیک بختیں انسانانی واسطہ راحتی راحتی، سروری سرور۔ آ بدنصیب کہ آیانی واسطہ بدبوداریں کفن آرگ بی، گونی ءِ پیمیں کفن آرگ بی، آئی روح پتایگ بی، آئی بدبو ءَ چہ دماغ سڑگا لگا، برزا کہ فرشتہ برنتے، ہمودا چہ اے فریاد کنن فرشتہ کہ اے چونیں بدبوداریں روح گون انتے، حکم بیتی کہ اشیارا برزا میارے، اشیا سجین توکا ببرے۔ اے حالت عزیزان محترم، پمشکا گنہگاریں مردم خدائے گوما ملاقات کنگا گھبرائینتے، پریشان بیتے۔ یک شخصی قبض کنگے واسطہ روحے گا فرشتہ شو، بادشاہی وتی شان و شوکت توکا اسپ سوار روگایا، ادا پولیس، ادا فوجی روگایا۔ ایشی ہم مردم تیلانک داتن دیما۔ گپت ایشی را تو کجا رئے؟ ایشی تیلانک داتن شو بادشاہ۔ بادشاہ گوشی چونی بے ادبی؟ گوشی ما ہرچی بلے گوشا نزدیکا۔ گوشتے گھر دپے برد، گوشتی من ملک الموت۔ اے لرزگا لگا۔ نی کئے میری بادشاہ میری؟ گوشی تو چطور این من فلان، فلان تقریب توکا روگی، فلان من کار کنگی، فلان افتتاح روگی۔ تو چے گوشی منا مہلت بدے، من لوگا برواں، من وصیت نہ کتا، من گشینتا نہ، گوشی منا حکم ہے، ہمیں سواری سرا تئی روحا قبض کنا۔ ہمیں سواری سرا تئی روحا قبض کنا، ہچ مہلت ترا نہ رسی۔ فریاد زاری کنتے، فریاد کارا نہ، رشوت کارا نہ، گریوک کارا نہ۔ ہمودا روحا کشیتی سواری آتی جہکک جہکپی، دنیا ہمیں گپ شاٹ فیل بیتا گوڑے سرا برتا۔ اور یک نیک بختی انسانی ہے، لوگا رو ملک الموت سلام دا، یا رسول وعلیکم السلام۔ شما ملک الموت، شما بیا کہ من چنت مدت آتی تئی انتظار نشتم۔ سبحان اللہ۔ چنت مدت آتی من تئی انتظار نشتم، تو باز دیر کتا۔ گوشی تئی ٹیم نی پورا بیتا، بلے من خدا حکم ہے کہ منی بندہ ہارا بگو، تو وتی کار مار نگیشینتگا، گڑا گیشین۔ وصیت کنگی، بیکار بارے آتے، گیشین ہے، نی رندا وتی روحا قبض کنا۔ گوشی انچو دیر آتکگے، انگا نی پدا دیر کنے کہ گیشے، من گیشتا نشتمو۔ من وتا گیشینتا نشتمو، منی روحا را قبض کنا۔ زیادہ دیر مہتل مکن کہ من وتی رب ملاقات خواہش مندا۔ عزیزان محترم، تو اللہ نیکیں بندہ موتا چہ نہ گھبرائیں۔ الموت تحفۃ المومن، موت مومن واسطہ یک تحفہ ہے۔ ازانہ کہ مئے قبر منزل بھی شر ہے، مئے آخرت منزل بھی شر ہے۔ بس ہمیں چند معروضات کا ایصال ثواب واسطہ خدا یہ مجلس را قبول بکا۔ اور اللہ تبارک و تعالی اما جان جاگہ وش بکا، خیر بکنت اور آئی حالتا چہ اللہ تعالی مارا وتی مہربانی چہ باخبر بکنت۔ اللہ تعالی مئے ایدگہ بزرگان کہ چہ مئے خاندان چہ شتگاں، خدا درستانی وپسگ تک اثر بکنت اور آیان اللہ تعالی وتی جوار رحمت توکا جاگہ بکنت۔ چیزیں درخواست۔ درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر۔ کرم ہو مجھ پر بھی بندہ پرور، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر۔ ہو شمع حریم داور، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر۔ ہیں تم سے دونوں جہاں منور، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر۔ گزر ہو گر جانب مدینہ تو میری جانب سے با قرینہ۔ گزر ہو گر جانب مدینہ تو میری جانب سے با قرینہ، یہ عرض کرنا صبا مکرر، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام۔ فرار اب کس کے در پہ جائیں، کسے غم زندگی سنائیں۔ فرار اب کس کے در پہ جائیں، کسے غم زندگی سنائیں۔ تم ہو جب بے کسوں کے یاور، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر۔ کبھی تو آئے گا وہ زمانہ، کبھی تو ہوگا مدینے جانا۔ کبھی تو آئے گا وہ زمانہ، کبھی تو ہوگا مدینے جانا۔ پڑھوں گا روضے پہ سر جھکا کر، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام۔ جو قبر سے اٹھوں روز محشر، یہی ہو نغمہ حیات لب پر۔ جو قبر سے اٹھوں روز محشر، یہی ہو نغمہ حیات لب پر۔ شفیع محشر قسیم کوثر، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر۔ بلا لو سرکار اپنے در پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر۔ کرم ہو مجھ پر بھی بندہ پرور، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام تم پر، درود تم پر، سلام۔ دہ مقدر حضور حق سے پیام آیا، سلام آیا۔ زہ مقدر حضور حق سے پیام آیا، سلام آیا، پیام آیا، سلام آیا، پیام آیا، سلام آیا۔ زہ مقدر حضور حق سے پیام آیا، سلام آیا، پیام آیا، سلام آیا، پیام آیا، سلام آیا۔ اور یہ کون سر سے کفن لپیٹے چلا ہے الفت کے راستے پر؟ اور یہ کون سر سے کفن لپیٹے چلا ہے الفت کے راستے پر؟ فرشتے حیرت سے تک رہے ہیں، فرشتے حیرت سے تک رہے ہیں، یہ کون ذی احترام آیا؟ فرشتے حیرت سے تک رہے ہیں، یہ کون ذی احترام آیا؟ زہ مقدر حضور حق سے پیام آیا، سلام آیا۔ زہ مقدر حضور حق سے پیام آیا، سلام آیا، پیام آیا، سلام آیا۔ اور دعا جو نکلی تھی دل سے آخر، پلٹ کے مقبول ہو کے آئی۔ دعا جو نکلی تھی دل سے آخر، پلٹ کے مقبول ہو کے آئی۔ اور وہ جذبہ جس میں تڑپ تھی کیسی، وہ جذبہ آ آخر کو کام آیا۔ وہ جذبہ جس میں تڑپ تھی کیسی، وہ جذبہ آخر کو کام آیا۔ زہِ مقدر حضور حق سے پیام آیا، سلام آیا۔ زہِ مقدر حضور حق سے پیام آیا، سلام آیا، پیام آیا، سلام آیا۔ اور خدا تیرا حافظ و نگہبان، او راہِ بطحا کے اچھے راہی۔ خدا تیرا حافظ و نگہبان، او راہِ بطحا کے اچھے راہی۔ نویدِ صد انبساط بن کر پیامِ دارالسلام آیا۔ نویدِ صد انبساط بن کر پیامِ دارالسلام آیا۔ زہِ مقدر حضور حق سے پیام آیا، سلام آیا۔ زہِ مقدر حضور حق سے پیام آیا، سلام آیا، پیام آیا، سلام آیا۔ اور یہ راہِ حق ہے، سنبھل کے چلنا، یہاں ہے منزل قدم قدم پر۔ اور یہ راہِ حق ہے، سنبھل کے چلنا، یہاں ہے منزل قدم قدم پر، پہنچنا در پر۔ سبحان اللہ۔ اور یہ راہِ حق ہے، سنبھل کے چلنا، یہاں ہے منزل قدم قدم پر، پہنچنا در پر، پہنچنا در پر، تو کہنا آقا سلام لیجیے غلام آیا۔ پہنچنا در پر تو کہنا آقا سلام لیجیے غلام آیا۔ زہِ مقدر حضور حق سے پیام آیا، سلام آیا، پیام آیا، سلام آیا۔ زہِ مقدر حضور حق سے پیام آیا، سلام آیا، پیام آیا، سلام آیا۔ اور یہ راہِ حق ہے، سنبھل کے چلنا، یہاں ہے منزل قدم قدم پر۔ اور یہ راہِ حق ہے، سنبھل کے چلنا، یہاں ہے منزل قدم قدم پر، پہنچنا در پر تو کہنا آقا، پہنچنا در پر تو کہنا آقا، سلام لیجیے غلام آیا۔ پہنچنا در پر تو کہنا آقا، سلام لیجیے غلام آیا۔ زہِ مقدر حضور۔